إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ھۆرمەتلىك كۆرۈرمەن قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىزدە ئىخلاس ھەققىدە توختىلىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. وما أمروا ليعبدوا الله مخلصين الدين. ئۇلار پەقەت دىننى ئاللاھقا خاس قىلغان، ھەق دىنغا ئېتىقاد قىلغان ھالدا ئاللاھقىلا ئىبادەت قىلىشقا بۇيرۇلدى. ئىخلاس ئەمەل ئىبادەتنىڭ يادروسى، دىننىڭ جېنى. ئىخلاس ھەر قانداق بىر نەرسىنىڭ ساپ ۋە تەبىئىي ھالىتىنى ئىپادىلەيدۇ. مەسىلەن، ساپ ھەسەل، سۈزۈك سۇ، سۇ ئارىلاشتۇرۇلمىغان سۈت، مەسىلەن. بۇ ئىخلاسنىڭ لۇغەتتىكى مەنىسى. ئەمما ئىخلاسنىڭ ئىسلام ئاتالغۇسىدىكى مەنىسى، ئاللا تائالا ئۈچۈن قىلماقچى بولغان ھەر قانداق بىر ئەمەلنى پەقەت ئاللا تائالانىڭ ئۆزىگىلا بېغىشلاش، ئۆزى ئۈچۈنلا قىلىش، ئۇنىڭ رازىلىقىغا ئېرىشىشتىن ئىبارەت نىيەتنى قىلىش دېگەنلىك بولىدۇ. ئاللا ئۈچۈن قىلىنغان ئاللا ئۈچۈنلا قىلمىسا، قوبۇل بولمايدۇ. مەسىلەن، بۇ ئىشنى مەن ئاللا تائالا ئۈچۈن قىلدىم، ئەمما پالانىمۇ خوش بولسۇن، پالانىلارمۇ مەندىن رازى بولاپ قالسۇن، مەمنۇن بولاپ قالسۇن دېسە، بۇ ئەمەل قوبۇل بولمايدۇ. چۈنكى خالىس پەقەت ئاللا ئۈچۈنلا بولسا، ئاڭ قوبۇل قىلىنىدۇ. ئەمدى ئىخلاس دېگەن قەلب قېتىدىن كەلگەن سەمىمىي سۆيگۈ بىلەن كۆرسىتىلگەن بىر ساداقەت ئەمدى. ئاللاغا كۆرسىتىلگەن بىر ساداقەت. ئىخلاسنىڭ ئەكسى رىيا. ئىبادەت ۋە ھەر قانداق بىر ياخشى ئىشلاردا ھېچقانداق بىر مەنپەئەتنى ياكى پايدىنى ياكى يۈز ئابرۇينى كۆزلىمەي، پەقەت ئاللاغىنا مەندىن رازى بولسۇن دېگەن نىيەت بىلەن قىلىش، يەنى. ئىخلاس توغرۇلۇق كەلگەن ھەدىس ۋە ئايەتلەردىن چىققان نەتىجىگە ئاساسەن، ئىخلاستىن باشقا ئىنساننىڭ مەنىۋىيىتىگە ۋە ئەمەل ئىبادەتلىرىنىڭ ساغلام بولۇشىغا كېپىللىك قىلىدىغان ھېچقانداق بىر ئەمەل يوق. ئىخلاسقىنا ئۇنى كېپىللىك قىلالايدۇ. مەسىلەن، زەررىچىلىك ئىخلاس بىلەن قىلىنغان ئەمەل مىليونلارچە، يەنى ئىخلاسسىز قىلىنغان ئەمەل ئەۋزەل. ئاللا تائالا بەندىلىرىدىن ئىككى نەرسىنى تەلەپ قىلىدۇ. ئىككى نەرسە، پەقەتلا ئىككى نەرسە. بىرى، ئاللا تائالاغا ئىتائەت قىلىش. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. يەنى ئىنسانلارنى ۋە جىنلارنى پەقەت ماڭا ئىبادەت قىلسۇن ئۈچۈنلا ياراتتىم. مۇپەسسىرلەر بۇ ئايەتنى ئاللا تائالا كۆرسەتكەن ۋە ئاللا تائالا ئىستىگەن بويىچە ياشاش، ئاللاغا ئىتائەت قىلىش دەپ تەپسىر قىلدى. ئىككىنچىسى، ئىخلاس قىلىش. ئىخلاس، يەنى ئاللا تائالا ئۈچۈنلا قىلىش. ئاخىرەتلىك ئۈچۈن قىلغان ئىشنى ئاللا تائالا ئۈچۈنلا قىلىش. مەلۇمكى، ئەمەللەرنىڭ قوبۇل بولۇشى ئۈچۈن يەنە شۇ ئىككى شەرت ئەمدى. بىرى نىيەت. نىيەت ئەمدى دېدۇق، يەنى بۇ ئاللا تائالانىڭ رازىلىقىنى كۆزلەش. إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. ئەمەللەر نىيەتلەرگە باغلىق، يەنى ئەمەللەرنىڭ قوبۇل بولۇشى نىيەتلەرگە باغلىقتۇر. ھەر قانداق ئادەم ئۆزى نىيەت قىلغان نەرسىگە يېتىدۇ. بۇ ھەدىس ئەمدى. يەنە بىرى ئەمەلنىڭ ئىسلام كۆرسەتمىسىگە ئۇيغۇن كېلىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىپادىلەپ، صلوا كما رأيتموني أصلي. نامازنى مەن ئوقۇغاندەك ئوقۇڭلار. يەنى مەن كۆرسەتكەندەك قىلىڭلار. باشقا ئەمەللەرنى مۇشۇنىڭغا ئوخشاش مەن كۆرسەتكەندەك قىلىڭلار دەيدۇ ئەمدى. ئەمما نىيەت دۇرۇس بولۇپ، ئەمەل ئىبادەت ئىسلام كۆرسەتمىسىگە ئۇدۇل بولمىسا، ئۇ قوبۇل بولمايدۇ. يەنى ئەمەل ئىبادەت دۇرۇس بولۇپ، نىيەت دۇرۇس بولمىسا، ئۇ يەنە قوبۇل قىلمايدۇ. قۇرئان كەرىمدە، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. ئۇ سىلەرنى قايسىڭلارنىڭ ئەمىلى ئەڭ ياخشى ئىكەنلىكىنى سىناش ئۈچۈن ئۆلۈمنى ۋە ھاياتلىقنى ياراتقان زاتتۇر دەيدۇ. ئەللامە فۇزەيل ئىبنى ئىياز، ليبلوكم أيكم أحسن عملا دېگەن قايسى ئەمىلى ئەڭ ئىخلاسلىق ۋە ئەڭ توغرا ئىكەنلىكىنى سىناش ئۈچۈن دەيدۇ. يەنى مۇشۇ يەردە يەنە شۇ ئىككى شەرت دەيدۇ. ئىخلاس ۋە توغرا. توغرا بولۇش، ئىخلاسلىق بولۇش، ئەمەلنىڭ قوبۇل بولۇشى ئۈچۈن. مەسىلەن، كۆمۈر كىلولاپ تارتىلىدۇ. ھەتتا، مەسىلەن، ھەتتا توننىلاپ تارتىلىدۇ. ئەمما ئالتۇن گراممىلاپ تارتىلىدۇ. يەنى ئىخلاسلىق ئەمەل ئالتۇن بولسا، ئىخلاسسىز مىڭلارچە، مىليونلارچە ئەمەل كۆمۈرگە ئوخشاش. بۇ مىسالدىن ئىخلاسلىق ئىبادەت بىلەن ئىخلاسسىز ئەمەلدىكى پەرق ئوچۇق كۆرۈنۈپ تۇرىدۇ. بىراۋ دىنىمىزدا يول قويۇلغان ھالال كەسىپ بىلەن تىرىكچىلىك قىلىپ، ئۇنىڭدا ئالدامچىلىق قىلمىغان، يالغانچىلىق قىلمىغان، بېكىمنى قاقشاتمىغان، بېكىمنى قويۇۋەتمىگەن، مۇشۇنداق بولسا، ئۇنىڭكى شۇ دۇنيالىق ئۈچۈن ئىشلىگەنلىرى ئىبادەت قاتارىدا قوبۇل بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا ھالال قىلغان توغرا كەسىپنى تاللىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ كەسىپنى ئاللا تائالادىن قورقۇپ، ئۆزىنىڭ ۋىجدانىدىن قورقۇپ، توغرا، دۇرۇس ئېلىپ باردى. يالغانچىلىق، ئالدامچىلىق ئارىلاشتۇرمىدى. بۇنداق ئادەمنىڭ دۇنيالىق ئىشلىرى ئەمەل ئىبادەت بولدى. ئىخلاس دېگەن ئاشۇنداق سېھىرلىك نەرسە، يەنى. يەنى بۇ دۇنيالىق ئەمەللەر نىيەتنىڭ دۇرۇس بولۇشى بىلەن ئاخىرەتلىك ئەمەلگە ئايلىنىدۇ. ئاخىرەتلىك ئەمەللەر، مەسىلەن، ناماز، روزا، زاكات، ھەج دېگەنگە ئوخشاش ئاخىرەتلىك ئەمەللەر نىيەتنىڭ دۇرۇس بولماسلىقى بىلەن مۇشۇ دۇنيادىكى ئادەتتىكى ئىشقا ئايلىنىپ قالىدۇ. يەنى نىيەت شۇنچىلىك مۇھىم نەرسە ئەمدى. سالىھ كىشىلەردىن بىرسى بىر كۈنى بىر مەھەللىنىڭ مەسچىتىگە كىرگەنىكەن، كىرسە بىر ئادەم ئىبادەت قىلىپ ئولتۇرۇۋاتىدىكەن يالغۇز. ئۇنىڭدىن سورىسا، ئايلاردىن بېرى مۇشۇنداق ئىبادەت قىلىپ ئولتۇرغانلىقىنى دەپتۇ. قىلغاندىن كېيىن، «بۇ سىزنىڭ تىرىكچىلىك ئىشىڭىزنى كىم قىلىدۇ؟» دېگەندە، «مېنىڭ ئۇكام قىلىدۇ» دەپ دېگەندىن كېيىن، «سىزنىڭ ئۇكىڭىز سىزدىنمۇ بەكرەك ئىبادەت قىلىدىكەن» دەپتۇ-دە. دېمەك، بۇ يەردە ئۇنىڭكى ئەكىپ بەرگەن تاماق قىلىپ ئولتۇرغاندىن، ئىشلىگەننى ئەۋزەل دېگەن گەپتە ئەمدى. ئەمدى ھەر قانداق بىر ئىشتا ئىخلاس تەلەپ قىلىنىدۇ. مەسىلەن، ناماز ئوقۇشتا بولسۇن، روزا تۇتۇشتا بولسۇن، زاكات بېرىشتە، ھەج قىلىشتا، ئىلىم تەھسىل قىلىشتا، قۇرئان ئوقۇشتا، يېتىملارنىڭ بېشىنى سىلاشتا، كىشىلەرگە ياردەم قىلىش، پۈتۈن ئىشلاردا ئىخلاس تەلەپ قىلىنىدۇ. شۇ ئىشلاردا ئىخلاس بولمىسا، ئۇنىڭ ساۋابى بولماي قېلىپ قالىدۇ. ئىخلاس شۇنداق نازۇك نەرسىكى، بەزى ئۆلىمالار مۇنداق دەيدۇ: بىراۋ، مەن ئىنسانلارغا ياخشى بىر ئۈلگە بولۇپ، كىشىلەرنى ئىسلامغا دەۋەت قىلىش ئۈچۈن، ئىسلامغا چاقىرىش ئۈچۈن مەن ئۆزۈمنى ناھايىتى تەقۋادار، ياخشى كۆرسىتىپ، شۇنداق ئىبادەت قىلسام دەپ نىيەت قىلسا، بۇ رىيا قىلغان بولىدۇ دەيدۇ. چۈنكى ئا يەردە بىۋاسىتە ئاللا ئۈچۈن ئەمەس، كىشىلەر ئۈچۈن بولۇپ قالغان بولىدۇ. بۇ يەردە شۇ نىيەت دۇرۇس، ئەمما ئاۋۇ نېمە، قىلىۋاتقان ئىشى دۇرۇس، ئەمما نىيەت دۇرۇس بولمىغانلىقى ئۈچۈن. چۈنكى ئىككىلىسى تېپىلمىسا بولمايدۇ يا. يەنە ئۆلىمالار دەيدۇ، مەسىلەن، ئەتىگەندە ئاخشامدا ئوقۇيدىغان ئەزكار دەيمىز، دۇئالار بار، مەسىلەن. ئەمدى شۇنى ھىسنۇل مۇسلىم دەپ ئاتىلىدۇ شۇڭا. ھىسنۇل مۇسلىم دېگەن مۇسۇلماننىڭ قورغانى، بالا-قازادىن، خەيپ-خەتەرلەردىن ساقلايدۇ ئاللا تائالا. شۇ ئاللا ئۆزىنىڭ ئىرادىسى بىلەن ئاشۇنداق ئوقۇپ، ئاللادىن پاناھ تىلىگەن كەچتە، ئەتىگەندە رەسۇلۇللا بۇنى شۇنداق ئادەت قىلغان، سۈننەت قىلغان. نۇرغۇن ئادەملەر شۇنداق تاشلىماي ئوقۇيدۇ ئەمدى. شۇ ئوقۇشنىڭ ئۆزىنى ئەمدى ئاللا رازىلىقى ئۈچۈن دېگەننى كۆڭلىگە ئەكەلمەي، مەن پەقەت بالا-قازادىنلا ساقلىنىپ قالاي دېگەن نىيەت بىلەن ئوقۇسا، تامام شۇ ئاللا تائالا ساقلايدۇ، بالا-قازادىن ساقلىنىپ قالىدۇ، لېكىن ئوقۇغىنىغا ساۋاب يوق دەيدۇ. شۇڭا ئاللا رازىلىقى ئۈچۈن ئوقۇيمەن، ئاللا مۇشۇنىڭ پەزلى بىلەن مېنى بالا-قازادىن ساقلاپ قالسۇن دېگەن نىيەتتە بولسا، دۇرۇس بولغان بولىدۇ-دە. نىيەت ئاشۇنداق ناھايىتى ئىنچىكە ۋە نازۇك نەرسە. بۇنىڭغا بەك دىققەت قىلىشقا توغرا كېلىدۇ. ئاللا تائالا ھەممىمىزنى نىيىتى دۇرۇس، ئەمەل ئىبادەتلىرى قوبۇل بولغان ياخشى مۆمىنلەردىن قىلسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى دەرس ئاخىرلاشتى. داۋامىنى ئاڭلاڭلار. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. ئامان بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.